بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة لأهل التقوى واليقين، ثم الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين خاتم النبيين وعلى أهل بيته الطيبين الطاهرين المعصومين المظلومين. أما بعد، فقد قال الله في الكتاب المجيد وهو أصدق الصادقين وقوله الحق. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العلی العظیم. सबसे पहले उस्ताद मोहतरम फ़ियाक़ुल्लाह सलाम व अदब अर्ज़ सलाम अलैकुम उस्ताद मोहतरम की खिदमत है सवाल पूछ हाचे बहुत शुक्रिया उस्ताद मोहतरम यंग सवाल चिकदू मطرح चेनो के पैगंबर आज़म सल्लल्लाहु अलैहि वसल्लम फ़ियाक़ुस हज़रत खदीजा सलामुल्लाह अलैहा नी फ़ियाक़ुनम मुबस्तन बस पिनंग दी सबब पुचिसो मिन मसलन आया हज़रत खदीजा सलामुल्लाह अलैहा तरफ नदी देनो युस्पिना खास्तगारी या खुद पैगंबर आज़म फ़ियाक़ की तरफ ना और दी बख्तन पेंगा नेरी मीना ची पैगंबर गा नेरी उल्गुइन दियन नंगा नेरी मीना ची सबक ची यो दी बख्तन पेंग दु चीरस मطرح बचा. बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम व सल्लल्लाहु अला मुहम्मद व आलिहि अत्ताहिरीन. सवाल पर मुहिम जो आया हज़रत खदीजा कुबरा फ़ियाक़पुना पैगंबर ख़ातम फ़ियाक़पुद इज़्दिवाज व सबब पचीसों ज़रबाने अम्बोना असल सबब कुल्ली पुजो इस्लाम यानो बख्तन बात पला कुफ शरदिंदे कुफ ज़रबाना मुसावी दुपा मुसावी पुची दरबाना ईमान यानो मुहिम पुदी इंजा लिज़ा अचाने अम्बोना बात तवज्जो है इनकी इस्लाम यानो इज़्दिवाज यानो कुफ शरदिन कुफ व ईमान याज़रीन खुलासा ईमान व मारिफत यानो कुफ दुपा लिज़ा पैगंबर ख़ातम फ़ियाक़पो की पैगंबर इन में खुलासा गारची रस्मान पैगंबरी एलाम मशाइख नोले पैगंबर इन में इल्म पैगंबरी का खुलासा पता सुन हज़रत खदीजा कुबरा फ़ियाक़ ओदे कमालात कुन्ना खिसाल कुन खसलत कुन की ईमान खसलत युत पा सिफ़ात कुन की सिफ़ात कुन चे इल्म इमामत का इल्म नबुव्वत का चीज़ू पता या दी तरफ पुन चांग मुश्किल में. अम्मा खदीजा कुबरा फ़ियाक़ पुला ची बसे मसलन तख़फ़ासों ची बसे दी इज़्दिवाज पुबायत पी अंगीज़ा सों ज़रबाने अम्बोना ज़ाहिरी तौर का कि आतस दुन लज़्ज़त जुदून सवाल पे नो हज़रत पैगंबर ख़ातम फ़ियाक़ काफ़ील व हज़रत अबू तालिब में दे वक्त की पैगंबर ख़ातम फ़ियाक़ नासूब पो लो युशरसगी के लेबाने हम बोना हज़रत अबू तालिब फ़ियाक़ पोला फ़िक्र सोची जो इज़्दिवाज खुलासा लिज़ा ज़ाहिर पो पैगंबर ख़ातम फ़ियाक़ पोला ना माल चिक ज़ाहिरी हैसियत में माल नांग जाहेगा नांग उदूस से साबिका चाहे हैसियत चिक में पना तारीख़ यो जो रिवायात हैं और हज़रत अबू तालिब के कुछ पेशनिहात चिक नाज़र है लिज़ा हज़रत अबू तालिब हज़रत अब्दुल मुत्तलिब से उसको जैसे आदि मीमेन मिंजू हम औसिया दुन पा अंबिया को निवासीन ना तंगा पैगंबरान जो पैगंबर ला औसिया थे सोमसो पैगंबर ले चियो जो औसे दुन पा अंबिया को ला औसिया खानी कमाई के ngati पैगंबर ला औसिया चुनी जो पान सोखला दुन पा अंबिया को ला चियो खानी लिज़ा हज़रत अब्दुल मुत्तलिब सोख हज़रत अबू तालिब सोख औसिया अंबिया में लिज़ा कोई इल्म पुनंग कोई ईमान पुजती आदि ईमान न इल्म में बिलाखिर पैगंबर ख़ातम फ़क़ल अबू हज़रत अबू तालिब पेशनिहात लतांस यारी बख्तों वक़्त रन हज़रत खदीजा कुबरा फ़ियाक़ पोज़ माल का ले खुलासा शाम यानो तिजारत ले छेंदो खुई फ़ियाक़ पे अमवाल नहीं हम बोयरंग तिजारत ले छू गज़र पेशनिहात चितांस ताइन की गातांगा बख्तो तिमीने ची शोजू ची खुलासा महैया चो चतक शो बख्तों मुक़द्दमे गाता फराहम शो गज़रे जियों नुका जुदे हज़रत अबू तालिब जत्तु गज़रे من دين راش يوتين خلاص دي راس وحضرت أبو طالب شيء يوتين بطا يوتين پیغمبر خاتم فقصن قبول بس الصوم حضرت خدیجه فقلا ما يسترد لين غلام شيء بين حضرت خدیجه کوئی ایمان نہ دے درایت پہ حساب کا پیغمبر خاتم فقط هم ما چیزوں جو معلوم سون دي شخصيات بعد دي شخصيات من تزرها ولا تخفصون ولا ديو پورا بس اطمینان یقین شمینا
پیغمبر حواله باز مایسره غلام پولزز میدی اموال کنی تصرف پو دی خاتم یعنی میگی عد پیچیجو دستوری که رسی بوجو تصرف بزره غلام پولتنس تمام بونا لمیانو قضایا که تو وجودی اونزره وجود قضایا کن مایسره زر بی غلام پولتهم غیر عادی قضایا که تو مثلا سق دوک بنا پیغمبر دوکسه کا سیل بس سپرین چی هستو سق اردر چان سپرین پو پیغمبر دوک بنا دوگت سوک پیغمبر درول بنا درولت سوک دیتو لا خارق العاده این میتی قضایا که تو چی هستو لمیانو تون خلاصه دی مایسره پولا یا مثلا من جمله راهب چی هست راهب پوز پیغمبر خاتمی شو تون مانه بونا غلام پول زر مایسره لا دی شخص پوچین جو معمولی شخصیت چیمن کوچی وجو حفظ بوز دشمنی شی تن نظر خلاصه و من جمله لقطوس کن اردوانیس پیغمبر تو من السلام علیک یا رسول الله زر تو دیو مایسره لا گو خلاصه ها دی قضایا کن تو مانه بونا دی قضایا کن حضرت خدیجه کبرا فقل نقل بزیون سه دی تخشید گذره و حضرت خدیجه کبرا فقل قرآن تو مزری خلاصه دی تخش مثلا غیوبات که تو غیبی خلاصه علائم که تو چشم وزدخی باز سونس تونانگا تو تونانتون من جمله حضرت خدیجه کبرا فقل تون خلاصه دی سپرین پو پیغمبر گوی که دوکس یوما پیغمبر گرشانه دی سپرین پولتاسه چا و یم ملک میسان تو مزری خلاصه ملک نیسان پیغمبر نیم بو درول با تون خلاصه دی خصوصیات کن تو مانیم بونا حضرت خدیجه کبرای فیق پی ایمان پو چی سون زربانیم بونا اوبرایی سون خلاصه ایمان پو زیاده سون دی شخصیت پو عادی شخصیت چمن تو دو خدای سحمزات فی طرفنا مؤید این نویت بی شخصیت این تغذری لیزا حضرت خدیجه کبرا خورس پیشنهاد تانس چیجو بخستون باید بالا یا حضرت ابو طالب اس چیجو پیشنهاد تنگ مانیم بونا دی پیشنهاد پوله چی بجو قبول بس خلاصه حتی مهریه پیغمبر خاتم کران حضرت خدیجه کری اموال یانو خورستان سچیجو دی ازدواج پیچی سون کنین محقق سون کنین چانیم بونا ازدواج لیزا پیغمبر خاتم زمانیانو یان پیغمبر لبیورمو این موت بی خدیجه کبرای ایمان پرسوز مؤمنه این موت بی بومی یان وجود مت پانیم بونا کوفیوت پانیم بونا پیغمبر خاتم یسان دی پیشنهاد پول قبول بس ازدواج بس دو فرد روایت یانو یاد بهترین زنان عالم میندش بجی منید چک با حضرت خدیجه کبرای چک با حضرت خدیجه کبرای فقط میگوید حضرت فاطمه زهرا چک با آسیا بنت مزاحم مریم این من دون کی پیغمبر زمانه امانه یاد مت پانه بونه غیر از خدیجه کبرا یان عالمی اونک سوم سونجو یان عالمی هستی اونک پیغمبر لکوف چک مت پانه من ایمان لحاظی اونک دو فرزنا اولین پیغمبر که ایمان کن کن آنی نیستن حضرت خدیجه کبرا این فقط میز نه آنی چیز خدا ل عبادت بات بین مکی کا خلاصه زمان جاهلیت یانو ده آنی په حضرت خدیجه کبرا این چند مهم په بیان په اتا چین دربانه امون بوسانه بومی ازدواجم کوف دو پروشین کوف په ایمان اینجیا ایمان په تدین په لقار وشین هم بوسا هم بوموز ولی دی معیار په اتی جامعه در مد بنا دینی هیتن لقلنی دیانت و ایمان و اسلامی و ده قانونی هیتن چی بسین دیو مشکلین خلاصه دیو فسادین کرسین خلاصه ایمان مت پدسو مال و دولت شان فایده مت دیانت ایمان مهمی نی البته لیزا دیانت ایمان قابل تشکیک جده مشککین کلیه چیز جو مشککین لیزا دو فرد نتا دقت بزرگ روایات یعنی خلاصه مشوره بستوس مدت زومس دو خلاصه مدت چی دو جو مثلا در رسم یاد جده چیزی مثلا نامزد بداره دی نامزد به چیه بسین نامزد به دو فرز بسین و دبومو چی دکتاین که نامزد بس پی دوران یانو کوی کنه چی جو ایب چی کتمیتون بدن شریک حیات این جده دیگه نه نسیری مثلا جامعی مثلا جامعی ابتدای دنه نتی جامعه کنن مبتنی یاد ازدواجی که دی ازدواج پول یخمو چن عدیب شو ولویز کن یخمو چن اسکیا جامعات چیچین شیخ موچاچین جامعه که تو ناپاک شانا ناپاک پو چی کنه شاچین نسل پو ناپاک شانا انین می رفتار پو غلط که تو یوته ناپاک که تو شانا نسل پو ناپاک شانا نسل با نسل ناپاکی کی شاچین جو
چچاس لیزا مهم خلاصه اسلامی پیام پو پیغمبری پیام پو ایمی پیام پو غن یرنا ازدواج یانو ایمان یانو کفر دو پروشین دیانت دو پروشین هم بوتسیانو هم بومیانو دیانت کتیون خیانت بچمین جیا ها بوتسال بومول خیانت بچمین بومول بوتسال خیانت بچین بالاخره گا بوتسیگا دیانت نه بومول نسبت الله دی بومو خوش کوری مطلب بو بین منه تو فهم چمن دیانت نه چیا خوش دیانت کے ازدواج بسینده دیانت کے ازدواج بانه ام بنا خوش دی ازدواج پر عبادت چیش سے بچین بانه ام بنا ین دی بومول خوش خیانت بچمن سوم سونجها ین خوا بدون جهد مت بده تو طلاق تا چمن سوم سونجها چانا دی مشکلات کنی چمن خلاص هم بوسها هم بومون اسکانو دیو ملاحظات ها بچین جو حتمی محمد وآل محمد